بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين ليڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. ستسنگ آهن ڪيئي تاريا، ستسنگ آهن ڪيئي تاريا، اجاميل ۽ گنڪا وارا، اجاميل ۽ گنڪا وارا، ٻيا به لک هزار بابا ستسنگ ۾، ٻيا به لک هزار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. پاپ اندر جا جيڪو لاهي، پاپ اندر جا جيڪو لاهي، هڪدم هتڙي اچي ٿو کائي، هڪدم هتڙي اچي ٿو کائي، هيءَ به اٿو هزار بابا ستسنگ ۾، هيءَ به اٿو هزار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. جو ئي آيو سوئي ترندو، جو ئي آيو سوئي ترندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، گهڙي پلڪ اڌ سال بابا ستسنگ ۾، گهڙي پلڪ اڌ سال بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. اوم نام جي ٻيڙي آهي، اوم نام جي ٻيڙي آهي، سڀ ڪنهن کي ٿي پار پهچائي، سڀ ڪنهن کي ٿي پار پهچائي، ڪيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾، ڪيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾، ستسنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. ايا تاريو ڪبڙي سواريو، ايا تاريو ڪبڙي سواريو، راجڪوٽ شهر تي ديا جو ڌاريو، راجڪوٽ شهر تي ديا جو ڌاريو، ستگرو ليڻا رام ڪندو جئڪار بابا ستسنگ ۾، سائين لالا راج ڪندو جئڪار بابا ستسنگ ۾. ستسنگ. ۾، بابا هن رنگ ۾، واهه ستسنگ ۾، بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. ڪلهه پڙهيو هو نه نه پڙهو. ڪنهن وٽ کڻي لکن ڪروڙن جي ملڪيت هجي، بيشمار نوڪر چاڪر حڪم ۽ اشاري تي هلڻ وارا هجن، مگر پڪ سمجهه هڪ ڏينهن اهي سڀ وڇڙي ويندس. لک ڪروڙ کڻي هجن، بيشمار نوڪر چاڪر هجن، پر اهي گڏ ته ڪونه هلندا نه. هڪ ڏينهن ته وڇڙي ويندا، جا اهي ڇڏي ويندا، جا پاڻ ڇڏي وينداسين. ته هي اجايو جيڪو ڌن جو اسان اڀمان ٿا ڪيون نه، جا ڪٽنب پريوار جو، اهو نه ڪرڻ کپي. اهو ڪنهن جو رهندو ڪونه. ڌن به ڪنهن سان گڏ ويو ڪونهي ۽ ڪٽنب به ڪنهن سان گڏ ويو ڪونهي ته ان جو اڀمان ڇا جي لاء ڪجي؟ هيء ديهه به پنهنجي ڪانهي، سرير جيڪو آهي نه اهو پنهنجو ڪونهي. ڌن ته پري رهيو، ڪٽنب پري رهيو، پنهنجو هي سرير به پنهنجو ڪونهي. خالي ساهه جهري ٿي وڃي ته سرير رکن ٿا ڇا ڪٽنب وارا؟ چون ٿا نه ڪڍوس ڪڍوس، کڻي وڃو کڻي وڃو، ڀلي روئون ٿا. اهو ته جيڪو جهوٺو موهه آهي نه اهو روئاريندو آهي. پر رکي ته ڪنهن نه ڇڏيو آهي نه، مردو ڪنهن رکيو آهي ڇا؟ ڀئي منهنجو ڏاڍو هن سان پيار هو، ماء سان، پيء سان، ته مان هن کي شوڪيس ۾ سجائي ڪري رکي ڇڏيان. ائين ڪنهن ڪيو آهي؟ ته اسان کي وري رکندا ڇا ٺاهي جوڙي، جو ايڏو پنهنجي مٿان ائين پاور ٿا ڪيون. ننڍو هجي يا وڏو، هر هڪ کي سمجهائڻ وقت سندس ڀلائي سوچي هميشه ڌيرج ۽ ديالتا کان ڪم وٺڻ گهرجي. ننڍو هجي چاهي وڏو هجي، هميشه ڌيرج ۽ ديا سان سمجهائڻ گهرجي ۽ سمجهايون ته جنهن ڳالهه ۾ انهي سامهون واري جي ڀلائي هجي، ائين سمجهايون. اسان پنهنجو نه سوچون ته مان هن کان وڏي آهيان ته منهنجو هي مڃي. منهنجي هن جي اڳيان هلي، ائين نه. هن جو ڀلو هجي ته اها ڳالهه هن کي مڃائجي، سمجهائجي ۽ اهو به ڌيرج سان ۽ دل ۾ ديا رکي ڪري، ڪنهن کي دڙڪو ڏئي نه. سڀ ڪنهن سان نمرتا سان هلڻ گهرجي، ڇو ته غريبي خاص. خاڪساريء سان ئي غريب نواز ملندو آهي. غريبي ۽ خاڪساريء سان غريب نواز ملندو آهي. دل ۾ غريبي ڌارينداسين، خاڪساري معنيٰ هيٺاهين واٽ، پاڻ کي ڪجهه نه سمجهڻو، انهي سان اسان کي غريب نواز ملندو. هڪ شهر ۾ هڪ براهمڻ رهندو هو. مندر جي پوڄا ڪندو پنڊت هو. اڳي پئسو ته هونئن به گهٽ هوندو هو، هن کي صفا گهٽ هو، پر سنتوشي جيو هوندو هو ۽ اسر جو اٿي جيستائين اهي شنڪر ڀڳوان جي مندر جي پوڄا نه ڪري تيستائين هن کي مزو نه ايندو هو. روز اسر جو اٿي ۽ سنان پاڻي ڪري ۽ مندر جي پوڄا سٺي نموني ڀاو سان ڪندو هو. جيڪو ملندو هوس مندر مان ان جو ان سان هن جو گذران هلي ويندو هو. هن جي زال به ڏاڍي هن جي عزت ڪندي هئي. چوندي هئي ڀئي غريب آهيون ڏاڍا هي ڪڏهن ڪنهن کان ڪجهه گهري ڪانه ٿو پر ڪڏهن چوندي ڪونه هيس. وري جيڪو تر جا بچيس نه اهو اهڙو هن جو ديالو سڀاء جو غريبن کي ڏئي اچي. ڪڏهن ڪڏهن ڪاوڙجندي به هئس، پر چوندي ڪجهه ڪونه هئس. هيء ڏاڍي گهوٽ جي عزت ڪندي هئي. ڪجهه کٽندو هوس ته هيء پراوا ڪم ڪري انهي مان جيڪو ٿورو گهڻو ملندو هوس، انهي مان هيء هلائيندي هئي گهر. هڪڙي ڏينهن مها شوراتري آئي ته اسر جو اٿي ۽ وڃي پيو ڀئي سنان پاڻي ڪري ۽ مندر ۾ وڃان ۽ اسر جو اٿيو ته ٻاهر نڪتو ته شنڪر ڀڳوان ۽ ماتا پاروتي اتان نڪتا. ماتا پاروتي ٿي شنڪر ڀڳوان کي چئي ته هي تنهنجي ڪيڏي پوڄا ڪندو اٿئي. ته توکي هن تي ديا نٿي اچئي؟ تون ڌيان نٿو رکين پنهنجي ٻارن جو؟ ته شنڪر ڀڳوان ٿو چئيس، مان پنهنجن ٻارن جو ڌيان نه رکندم ته ڪير رکندو؟ چيس، ڪاٿي ٿو رکينس، ڪيڏو ڏس غريب آ، اڄ ويچاري جو موڊ ئي ڪونهي، هونء مها شوراتريء ڏينهن کلندو آ، پر مان سمجهي وئي آهيان هن وٽ پئسو ڪونهي ته هي ايڏو خوش ڪونهي. نه ته هي تنهنجو اتسو ڏاڍو سٺي نموني ملهائيندو آهي. ته چيس تون چنتا نه ڪر، اڄ تائين هن منهنجي مٿان جيترا به بيل پتر چاڙهيا اٿئي نه، ايترو هن کي ڌن ملندو، انهن مان ئي ملندس، جيترا به منهنجي مٿان چاڙهيا اٿئي، اهي هن رکيا آهن سنڀالي. اهي هن جا ڌن ٿي ويندا. ائين چئي ۽ هي ته ٻئي هلي ويا. ۽ اتي هڪڙو ويپاري ٻڌي پيو اها ڳالهه. شنڪر ڀڳوان ۽ پاروتيء جي ڳالهه ٻڌي ويو. چيائين هي پنڊت جو ايڏو ڌن ڪمائي تنهن کان مان ڇو نه ڪمايان. آيو پنڊت وٽ. چيس ٿو تو جيترا به ڀئي شنڪر ڀڳوان جي مٿان بيل پتر چاڙهيا اٿئي. اهي مون کي ڏيندين؟ انهي جي عيوض مان توکي سونيون مهرون ٻه ٽي ڏيندومانء. ۽ پنڊت پيو چئي، اهي ٻيل پتر ته ٿيا منهنجو ڀئي پڃ ڪٺو ڪيل، اهو مان ڪيئن ڏئي ڇڏيان؟ زال کان پڇي ٿو، ڇا ڪيان؟ جوڻس چئي پئي، ڀئي پڃ ڪنهن کي ڏبو ته ڪونهي، پر پاڻ کي ڌن جي ڏاڍي گهرج آهي. اڄ مها شوراتري آ ته اهو اتسو به ڪرڻو آ ڀڳوان جو. ڏئي ڇڏيس. هن ٻوري ڀري ان بيل پترن جي ڏئي ڇڏي هن کي ويپاريء کي. هي کڻي آيو. شنڪر ڀڳوان جي مندر ۾ آيو. سڄي ٻوري کڻي ان شولنگ جي مٿان چاڙهيائين. انهي مان هاڻي ڌن ٿي ويندو. ڀڳوان پاڻ چيو آ. صبح کان وٺي ويٺو، منجهند ٿي، شام ٿي، رات ٿيڻ تي آئي. ڪيڏي مهل ٿو چمتڪار ٿئي، ڪيڏي مهل ٿو چمتڪار ٿئي. ڌن ته ملي ئي نه هن کي. چي پيو چيو ته ڀڳوان پاڻ ئي، ڪوڙ ته نه هوندو. آخر هن جي ڌيرج ٽٽي وئي. چي مان به اڄ ڀڳوان کي ڏسان ٿو، ڀڳوان به ڪوڙ ٿو ڳالهائي. چيو ۽ هن ٻيل پترن مان ڌن ٿيندو ته ڇو نه ٿو ٿئي؟ کڻي شو لنگ کي ائين ٽوڙڻ جي پيو ڪري. جيئن جو شو لنگ کي ڀاڪر پاتائين ته هن جا هٿ شو لنگ کي چپڪي پيا. هي ته هاڻي پڇتائي پيو، ڏاڍو روئي پيو، معافيون پيو گهري. ڀڳوان مون کي معاف ڪر، منهنجا هٿ ڇڏاء ته مان ڀئي گهر وڃان، مون کي ڌن نه کپي. ته هتي آڪاشواڻي ٿي ٿئيس. ڀڳوان ٿو چئيس ته ان پنڊت کي جيستائين 10,000 سونيون مهرون نه ڏيندين ني تيستائين هٿ نه ڇڏجندئي. اتي اهو پنڊت اچي پيو، مندر ۾ آيو ته هن ويپاريء چيائين، هن جو ڏٺو، چيائينس هي ڇا ٿيئي؟ چيائينس تون پهريون جيڪو مان چوانء اهو ڪر، منهنجي پٽ کي سڏ ڪري اچ ۽ چئيس ته 10,000 سونيون مهرون کڻي اچي. هي ويو هن جي پٽ کي سڏ ڪرڻ، هو کڻي آيو سونيون مهرون، چيائينس اهي هن پنڊت کي ڏي. پوء منهنجا هٿ ڇڏجندا، تيستائين منهنجا هٿ نه ڇڏجندا. هن کي ڏنائين، هن جي پٽ پنڊت کي ڏنائينس ته هن جا هٿ برابر ڇڏجي ويا. پوء پنڊت کان به معافي گهريائين. چيائينس، اڄ شنڪر ڀڳوان ۽ پاروتي نڪتا هئا پرٿويء جو ڀرمڻ ڪرڻ، ته انهن جي مان اها ڳالهه ٻڌي ته تو جيترا ٻيل پتر چاڙهيا آهن، ايترو ڌن ٿيندئي. ته مون کي لالچ جاڳي ته توکي جو ڌن ملي تنهن کان مون کي ملي، تڏهن مان اهي بيل پتر وٺي توکان ۽ هيڏي آيو هوس ڌن جي لالچ ۾، پر برابر تو جيترا چاڙهيا ايترو ڌن ته توکي ملي ويو. ڏيندو مٿان پر ڪنهن جي هٿان. نه ته هو ڇو ٻڌي ها. نه ته ڇو ٻڌي ها. ڀڳوان جون ڳالهيون ڪير ٻڌندو آهي ڇا؟ ڪنهن کي ٻڌڻ اينديون آهن ڇا؟ پر ڀڳوان کي ڏيڻو هو، هن جي هٿان ئي ڏيارڻو هو، تڏهن جو هن کي ٻڌايائين. وقت ڏسي پنهنجو سڀاء ڦيرڻ گهرجي. جيڪڏهن ڪنهن آتما کي تنهنجي ڪارڻ دک ٿو پهچي ته تون پاڻ دک سهي ٻئي کي سک پهچائڻ جي ڪوشش ڪر. وقت ڏسي سڀاء ڦيرڻ گهرجي. پنهنجو سڀاء نه ڦيرينداسين ني ته پوء ڏاڍا دکي ٿينداسين. سڀاء جي وس ماڻهو ٿي ويندو آهي ته جوانيء ۾ ئي سڀاء ڦيرائڻ کپي. پوء نه ڦرندو آهي. پوء انهي تي ماڻهو پڪو ٿي ويندو آهي ته پوء نه ڦرندو. انهي ڪري جوانيء ۾ ئي پنهنجي سڀاء کي ڦيرائي ڇڏڻ کپي. وقت ڏسي، جيئن وقت هلي ٿو نه، وقت سان گڏ پنهنجو بدلاء ضروري آهي. اهو نه ٿا ڪيون نه تڏهن اسان دکي ٿا ٿيون. پر جيئن وقت ڦري نه ته اسان کي ڦرڻ کپي. اسان چئون اسان سان وڏيون هيئن هلنديون هيون ته اسان به نونهن سان هيئن هلون، ائين نه هلندو. اسان کي ڦرڻو ئي آهي، ڇو جو وقت ڦري ويو آهي. جيترو اسان جي وڏين سهن ڪيو اهو اسان نه ڪيو هوندوسين، جيترو وري اسان ڪيو ايترو ننڍيون ڪونه ڪنديون. ته انهن تي ڪجهه به پريشر نه وجهجي ته اسان ائين ڪيو آهي ته توهان به ائين ڪيو. ائين ٿا ڪيون نه تڏهن اسان دکي ٿا ٿيون. ڦيرائڻ کپي پنهنجي سڀاء کي. سنسار ۾ رهندي هوندي سڀني ڪمن کي کيل سمجهي ڪيو، جيئن رنگ منچ تي ناٽڪ ڪرڻ وارو شخص پنهنجو پارٽ ڪندي هوندي انهيء ۾ دل نه ڦاسائيندو آهي. ناٽڪ ۾ ڪير رهندو آهي ته جيڪو پارٽ ملندو اٿس اهو بس ادا ڪندو آهي ني. چوندو آهي ته مان اهو آهيان. ناٽڪ پورو ٿي ويو ته بس هن کي خالي اها ڪلاڪاري ڪرڻي آهي، اها ايڪٽنگ ڪرڻي اٿس هن کي. ته چئي ٿو زماني ۾ هن دنيا ۾ به اسان کي ائين ئي رهڻو آهي. سنسار ۾ اسان کي رنگ منچ وانگر رهڻو آهي. اسان ڪيريڪٽر آهيون هتي ايڪٽنگ ڪرڻ هتي آيا آهيون. ان ۾ دل نه اٽڪائڻي آهي ته هي منهنجو آهي منهنجو آهي. جيڪو پارٽ اسان کي مليو آهي، ماء جو مليو آهي ته ماء جو ادا ڪرڻو آهي، سس جو مليو آهي ته سس جو ادا ڪرڻو آهي، نونهن جو مليو آهي ته اهو ادا ڪرڻو آهي. پر ان ۾ دل نه اٽڪائڻي آهي. معنيٰ هي کيل آ، دنيا هڪ کيل آ. ته اهڙيء طرح فرضن کي هوشياريء سان نڀائڻ ۾ ئي زندگيء جي ڪاميابي آهي. فرضن کي هوشياريء سان نڀائڻ، جنهن تي جيڪو فرض آهي، اهو پنهنجو نڀائي. فرض پنهنجا پورا ڪرڻا آهن. ماء جا فرض آهن ته اهي ماء کي پورا ڪرڻا آهن، پٽ جا فرض آهن ته اهي وري پٽ کي پورا ڪرڻا آهن. جيڪي جنهن تي رکيل آهي ڊيوٽي اها نڀائڻي آهي. انهي ۾ ئي اسان جو ڀلو آهي. منهنجو منهنجو ڪري هيئن ڦاسي نه پوڻو آهي ان ۾، ان ۾ اٽڪي نه پوڻو آهي. ڇو جو منهنجو ڪجهه آهي ئي ڪانه. جيڪڏهن ڪوئي ڪم بگڙي پوي ته ستگرن ۾ وشواس ۽ ڀروسو رکي پريم سان وينتي ڪرڻ گهرجي. چترائي يا سياڻپ نه، اها سڀ مالڪ جي ذميواري آهي. پنهنجي شيوڪ جي رکيا هو پاڻ ڪندا، ان وٽ دک کي اچڻ ئي نه ڏيندا. ڪم بگڙي پوي ته ان ۾ وشواس رکي ۽ ان کي پرارٿنا ڪرڻ گهرجي، ڇو جو اهو پنهنجن ٻارن جي رڪشا ڪندو آهي. پر اسان پنهنجي ڏور ان کي ڏيون نه ته هو اسان جي رڪشا ڪري. اسان پنهنجو پاڻ هن کي ارپيون ئي ڪونه ٿا. دينا بنڌو ديناناٿ ميري ڏوري تيري هاٿ. جڏهن ائين چونداسين نه ته هو ڏور اسان جي کڻندو. ته اسان جي هو رڪشا ڪندو. اسان ائين چئون ڪٿي ٿا؟ جي ڪيڏي مهل چونداسين به ته چوڻ خاطر بس، ڏينداسين ڪونه. اسان هن کي پاڻ ارپي ڇڏيون ته هو اسان جا سڀ ڪم اچي سنواري. هڪڙو ويپاري هو، ميڊيڪل جي دڪان هئس. ڀڳوان کي ڏاڍو مڃيندو، ڏاڍو مڃيندو. صبح جو دڪان تي اچي ته پهريون مندر جيڪو هوس اهو صاف ڪندو. ڪرشن ڀڳوان جي مورتي رکيل هئس، اها اگهي، ٺاهي، صاف ڪري، پرارٿنا ڪري، اگربتي ڪري، پوء دڪان جو ڪم چالو ڪندو. هن جو پٽ جيئن ٿورو وڏو ٿيو ته هي ڏسندو هو، پر هي ڪڏهن ڀڳوان کي ائين پيري ڪونه پوندو هو. هن جو پيء چوندو هوس ته ڀڳوان آهي، تون ڀڳوان کي مڃ. پر هي جوان هو، پڙهيل هو، تنهن مڃيندو ڪونه هو ته ڀڳوان آهي. هي سائنس ۾ وڌيڪ مڃيندو هو. ڀئي جيئن اڳي چوندا ها ته سوريه پرٿويء جو ڀئي ڀرمڻ ڪندو آهي پر پوء سائنس ائين ثابت ڪيو ته پرٿوي سوريه جو ڀرمڻ ڪندي آهي ته چوندو هوس ڇا جو ڀڳوان آهي. ٺهيو هڪڙو ڏينهن اهڙو آيو هي بيمار پيو ته پٽ کي سڏ ڪري ۽ چيس ٿو تون ڀلي ڀڳوان کي نه مڃ پر هڪ ڪم جيڪو مان چوانء اهو ڪندين؟ چيس ها چئو. چيس مون کان پوء تون دڪان کولين نه ته روز هيء ڪرشن ڀڳوان جي مورتي صاف ڪري اگهي ۽ رکجان پنهنجي جڳهه تي ۽ جيڏي مهل تنهنجو ڪم ڪوئي بگڙي، تنهنجي مٿان مصيبت اچي، تيڏي مهل ڪرشن ڀڳوان کي پرارٿنا ڪجان ته تنهنجو ڪم هو ٺاهي ڏيندئي. چيس ڀلي. ٻه ٽي ڏينهن ٿيا هو شانت ٿي ويو. هن ڊيوٽي پنهنجي سنڀالي. جوان هو. دڪان روز کوليندو هو. ڪرشن ڀڳوان جي مورتي اگهي بس رکي ڇڏيندو هو. ڪڏهن پيري ڪونه پوندو هو ڀڳوان کي. هڪڙي ڏينهن هي ويٺو هو، لائيٽ هلي وئي ۽ برسات فل. ته هڪڙو ڇوڪرو ننڍڙو ڊڪندو ڊڪندو هن وٽ اچيس ٿو، هڪ چٺي ٿو ڏيس، چيس ٿو هيء دوا تو وٽ اٿئي، منهنجي ماء آ داخل. ۽ ڊاڪٽرن چيو آهي هينئر ئي جي هيء دوا هن کي پيارينداسين ني ته هوء ٺيڪ ٿي سگهي ٿي. جي دوا نه ملي ته منهنجي ماء ڀئي هلي ويندي. ڏاڍو گهٻرايل ڇوڪرو روئي به پيو. چيس ها آهي. هن دوا جي شيشي ڪڍي ڏنيس. هو ته هلي ويو ڇوڪرو. ٻه ٽي منٽ ٿيا ته لائيٽ آئي. لائيٽ جو آئي ته هن ڇوڪرو جيڪو ميڊيڪل تي ويٺل هو ويپاري ان ڪائونٽر تي شيشي جو ڏٺي ته هن کان رڙ نڪري وئي. جيڪا شيشي هن ڇوڪري کي ڏيڻي هئي دوا جي اها اتي پئي هئي ان جي بدران هو ٻي شيشي کڻي هلي ويو. هي ٿو چئي، هي ڇا؟ هي ته پٽ جي هٿان ماء مري ويندي. اها دوا هئي ڪوئن مارڻ جي دوا. هڪڙو ڀائي واپس ڏئي ويو هوس ته لائيٽ ڪونه هئي ته هالي ڪائونٽر تي رکي وئين. ڀئي لائيٽ اچي ته پوء مان ٺاهي رکان ٿو. هن جو ڏٺي ته هو ڇوڪرو اها دوا کڻي ويا. ڇوڪرو به اڻ پڙهيل، ڪجهه پڙهيل به ڪونه هو. هن کي خبر به نه پوندي ته هيء اها دوا ڪانهي ۽ ڏاڍو گهٻرايل هو. ماء جي چنتا ۾ هو. هي ڏسندو به ڪونه ته ڪهڙي دوا آهي. ته هن کي پيء جو وچن ياد ٿو اچي ته جيڏي مهل تنهنجي مٿان مصيبت اچي ته ڀڳوان کي پرارٿنا ڪجان. هي اٿي ۽ اچي ٿو ڀڳوان وٽ. چيس ٿو، ڀڳوان هي ته منهنجي هٿان جيڪو ٿيو آ، اگر جي اها دوا ان مائيء کي هو پياريندو ماء کي ته مون تي مها پاپ لڳندو ۽ هڪ پٽ جي هٿان ماء جو موت ٿيندو ته اهو ڪم ته تون اڄ نه ج ڪرڻ ڏجان جو مون تي به پاپ چڙهي ۽ هن ڇوڪري تي به. ماء جي هتيا جو پاپ چڙهي. جي تون سچو ڀڳوان آهين ته اهو ڪم نه ٿئي. مان برابر توکي مڃيندو ڪونه آهيان، پر منهنجو پيء توکي ڏاڍو مڃيندو هو. انهي جي ڪري اڄ هيء منهنجي لڄ توکي رکڻي پئي. اڃا هي ڀڳوان کي پرارٿنا پيو ڪري، روئي پيو ته هو ڇوڪرو ڊڪندو ڊڪندو وري آيو. چيس ته اها شيشي جيڪا تو ڏني نه، مان ڪري پيس ته اها شيشي ٽٽي پئي دوا جي، ته مون کي ٻي دوا ڏي. پوء ته هو معنيٰ ايڏو ڀڳوان جي اڳيان روئي، چيس پيو ڀڳوان تون آهين برابر، تون نه هجين ها ته اڄ الائي ڇا ٿي وڃي ها، الائي ڪهڙو انرٿ ٿي وڃي ها، الائي ڪهڙو مها پاپ ٿي وڃي ها منهنجي هٿان. پر تون آهين. پوء هن ڇوڪري کي ٻي شيشي دوا جي ڪڍي ڏنائين. هو ويو کڻي. ڀڳوان نه هجي ته اسان هجون ئي ڪونه. ڀڳوان آهي تڏهن اسان آهيون. نه ته اسان جو ڪوئي وجود ئي ڪونهي. ڪير نه پڇي. مان ته چوندي آهيان هينئر جيڪو سمي هلي رهيو آهي نه. ته ائين ڪير ڪنهن کي پاسي ۾ ويهڻ نه سهي. اهڙو هينئر ٽائيم هلي پيو ٿو. پر هي ڀڳوان آهي، هي انهي جي ڪرپا جيڪا آهي نه، اسان جو هڪ پريوار ڪري ڇڏيو اٿئي جو هڪ ٻئي کي وڻون ٿا، هڪ ٻئي سان ايڏو پيار ٿا ڪيون. ته اهو پيار جيڪو آهي نه ان پيار ۾ وڏي شڪتي آهي. پيار دشمن کي دوست بڻائي ڇڏيندي آهي. سڀني سان پيار سان ڳالهايون، مٺو ڳالهايون، ڪنهن سان ڪوڙو نه ڳالهايون، رف نه ڳالهايون، ڪنهن کي هيٺ نه ڪيون. جيترو ٿئي پاڻ کي هيٺ ڪيون. نمرتا ۽ خاڪساريء سان چئي ٿو نه غريب نواز، غريبيء سان ۽ خاڪساريء سان غريب نواز ملندو آهي. هو آڪڙ سان نه ملندو. اسان پاڻ کي ڪجهه سمجهنداسين ته هو نه ملندو. پاڻ کي ڪجهه به نه سمجهڻو آهي. ته هو ڀڳوان اسان جي ويجهو ئي آ، اسان سان گڏ ئي آ. جيڪڏهن ڪائي ڳالهه من جي ابتڙ ٿئي ته ڌيرج رکڻ گهرجي، پوء پنهنجو پاڻ ئي خبر پئجي ويندي ته انهيء ۾ ڪهڙو راز هو. سچي ڳالهه آ نه، اها پوء خبر پوندي ته هن ۾ ڪهڙو راز هو. اسان جي چوڻ سان جيڪا ڳالهه يا اسان جي راء موجب جيڪا نٿي ٿئي ته چئي ٿو ان ۾ ڌيرج ڌار. ڪجهه نه ڪجهه راز پڪ هوندو. اسان جو ڀلو ئي هوندو جو جيڪو اسان چاهيون ٿا اهو نٿو ملي. معنيٰ جيڪو هو ڪري نه ان ۾ واهه واهه. سڀ اسان جي چوڻ سان نه ٿيندو. ٿيندو اهو جيڪو اهو ڪندو. جيڪڏهن شري ستگرو ديو مهراجن ڪڏهن ناراض ٿي سمجهائين ته به اٽل شرڌا رکندي هوندي پريم ۾ ڪوتاهي نه آڻڻ گهرجي. ان جي مڃڻ ۾ ئي شيوڪ جي ڀلائي آهي. سچي ڳالهه آهي نه ڪيڏي مهل دڙڪو به ڏيندا آهن ستگرو ڏيندا آهن نه دڙڪو ته پريم ۾ ڪوتاهي نه آڻجي معنيٰ پريم گهٽ نه ڪجي ڪوتاهي معنيٰ گهٽتائي پريم گهٽ نه ٿيڻ کپي اسان جو ڏينهون ڏينهن پريم اسان جو وڌڻ کپي ته اسان اڳتي وڌي سگهنداسين پريم ۽ شرڌا گهٽائينداسين ته اسان اڳيان وڌي نه سگهنداسين. ڇو جو پريم ۽ شرڌا جو جيڪو رستو آهي نه اهو سوڙهو هوندو آهي. جيترو ٿئي نه اسان کي پريم ۽ شرڌا وڌائڻي آهي. ڀلي ڏکيو هجي رستو، لنبو هجي. پر پريم سان اسان کي هلڻو آ، اڳيان وڌڻو آ ته هڪ هڪ ڏينهن منزل تي پهچي وينداسين. پنڌ نه ڇڏيون اسان. ڪڏهن ڪڏهن شري گرو مهراجن اسان جي من جي ابتڙ آگيا ڪن ٿا. جنهن کي ٻڌي ڪري اسان جو من وچلت ٿو ٿئي، پر ائين ٿيڻ نه گهرجي. اهي وچن عمل ڪرڻ ۾ کڻي ڪيترا به ڏکيا لڳن، مگر اها پڪ سمجهي ڇڏ ته انهن ۾ اسان جو فائدو آهي. فائدو ئي آهي. جيڪا هو آگيا ڪن، جيڪا شيوا ڏسين، اها اسان ڪيون، ڀلي ڏکي هجي، اسان کي نه وڻندي هجي، تڏهن به اها ڪرڻ ۾ اسان جو فائدو آهي، ائين ڪرڻ کپي. ڪيڏي مهل ائين ٿيندو آهي ڀئي اسان کي جيڪا ڳالهه نه وڻندي آهي اها ڏسيندا آهن شيوا ته ان ۾ ڪرڪئون نه، جيڪا هو ڏسين نه اها پريم سان اسان شيوا پوري ڪيون، ان ۾ اسان جو فائدو به آهي اسان جو ڀلو به آهي، ڇو جو هو اسان جو ڀلو ئي چاهيندا آهن. ماتا پتا ڪڏهن ٻار جو برو نه چاهيندا آهن ته هو اسان جا سڀ ڪجهه آهن. ماتا به اهي، پتا به اهي، ڀاء به اهي، بنڌو به اهي، سکا به اهي، سڀ اهو ئي آهي ته هو اسان جو برو ڪيئن چاهيندا؟ اهي به ته اسان جو ڀلو ئي ڪندا نه ته جيئن به ڪن ائين اسان ڪندا اچون جيئن چون. روز ڪلاڪ ٻه ڪلاڪ ايڪانت ۾ ويهڻ گهرجي. انهيء سان روحاني طاقت ۾ واڌارو ٿيندو آهي. ايڪانت ۾ ڪلاڪ ٻه، اسان اڌ ڪلاڪ به نه ٿا ويهون. ايڪانت ۾ ويهنداسين ته روحاني طاقت ۾ واڌارو ٿيندو. ڇو جو اسان ٻاهر ڀٽڪي ڀٽڪي اندرين جيڪا شڪتي آهي نه اها اسان گنوائي ٿا ڇڏيون. ڳالهائي ڳالهائي، هن سان ڳالهائي، هن سان ڳالهائي، هن سان ڳالهائي، هوڏي نهار، هوڏي نهار، هن ڇا پاتو آ، هن ڇا پاتو آ. آهي نه اسان جو من ڀٽڪي ٿو ته ايڪانت ۾ ويهنداسين نه ته اسان جي روحاني شڪتي وڌندي. فريدي صاحب گرو آگيا جو پالن ڪندي پنهنجي اک خوشيء سان ڪڍائي هئي. آگيا مڃڻ واري جي لاء ڪا به ڳالهه ڏکي نه آهي. آگيا مڃڻ واري لاء ڪائي به ڳالهه ڏکي ڪانهي. فريدي صاحب گروء جي آگيا سان اک ڏني هئي. هي هينئر اک ته ڪونه ٿا گهرن ويچارا. پر جيڪا شيوا ڏسين ٿا تن جي اها به اسان کي ڏکي ٿي لڳي. اها به ڏکي ٿي لڳي ڀئي اها ڇو چون اسان کي هيء چون ها. آهي نه؟ ڦلڪا ڇو چون چانور چوي ها. اهو ٻڌايو نه. اهو ٻڌايو نه. اڳي ڀنڊارا ڪندا هئاسين نه ته. هڪ دفعو ائين نڪي ڪيوسين ڀئي ٻه ڄڻيون چانور کڻي اچن، ٻه ڄڻيون ڦلڪا، ٻه ٽي ڀاڄيون. ته عيشيء کي مان چيومانس ته تون ڦلڪا کڻي اچجان. ته مون کي ٿي چئي مان اڪيلي آهيان، مون کي ڦلڪا ڇو ٿا چئو؟ ڦلڪا نه چئو نه مون کي. پوء چانور سولا ٿيندا، مان چانور رڌي اچان؟ ته مان چيومانس ها سچي ڳالهه آ ڀئي، تون اڪيلي آن گهر جي به ڪرين، هيڏي دير بيهه ۽ ڦلڪا پچائين، تون چانور چاڙهي اچجان. ته هن چانور چاڙهيا ته چانور ته ٿي ويس، سپري جهٽ لاٿائين. هيڏي اچڻ جي ڪري پئي، تڏهن منجهند جو ڪندا هئاسين سائينء جو سراڌ ستين. پرڀيء جي گهر ته چانور رڌجي ويس، چيائين هاڻي ڊريس مٽائي چوٽي ڪري وڃان ٿي ته در ٿو کڙڪيس. نانڪي بهن، او نانڪي بهن. هيء ته خوش ٿي وئي، مان نانڪي بهن ٿي ويم، گرو نانڪ جي ڀيڻ. در کوليائينس ته اهي خالصا جيڪي ايندا آهن نه. چار ڄڻا هئا. چيائينس اسان کي لڳي آ بک، ڦلڪا پچائي ڏي. هاڻي نه ڪيئن ڪري؟ هڪ ته اڳ ۾ ئي نانڪي بهن چئي خوش ڪري ڇڏيائينس. اسان کي ساراهه ته وڻندي آ نه. ته چيائينس ها اچ. پچائي ٿي ڏيان. چيائينس گهڻا؟ چيائينس 20. 20 ڦلڪا پچائي ڏي. اسان آهيون چار ڄڻا، کڻي وينداسين. هيء پئي من ۾ چئي هاڻي خالي ڦلڪا ڇا سان کائيندا؟ ڀاڄي به ته ڪري ڏيان ني. چيائين هل پٽاٽا ۽ ڦلڪا ڪري ٿي ڏيان. پٽاٽا به ڪڍيائين، ها ڪيائين، چيس مان ڪري ٿي ڏيانو. ته پوء هو چوندا آهن حڪم ڪندا آهن نه ته مدد ڪرڻ به ايندا آهن. ته جوتي آئي، اندرا آئي. ٻه ڄڻيون اچي ويس ڪرائڻ. جلدي جلدي پٽاٽا به ڪين، ڦلڪا به پچاين هن کي ڏنن، انهن کي ڏئي پوء پاڻ آئي ستسنگ ۾. ڦلڪن ۾ راضي ٿي وڃان ته خالي ڦلڪا پچائڻا پون ڇا؟ پر چيائين ڦلڪا مون کي ڏکيا لڳندا ته چانور به ڪيائين، ڦلڪا به ڪيائين، ڀاڄي به ڪيائين. سچي ڳالهه آ وچن نه کڻ ته. چئي ٿو آگيا مڃڻ وارن لاء ڪائي ڏکيائي آهي ئي ڪانه. جيئن هو چئي ائين اسان خالي ڪندا اچون. بول ستگر ديو ڀڳوان ڪي جي. جنهن تي سنتن جو من اچي. ڪڏهن چئي ٿي ته چئو ڀلي چئو جيڪو چئي. اڄ انهي تان ڳالهه نڪتي نه تڏهن ٿي ته ڀئي هٿ رکين. چئو چئو چئو. جنهن تي سنتن جو من هٿ آهي، جنهن تي سائينء جو من هٿ آهي. تنهن کي دک نه ڪوئي درد آهي، تنهن کي دک نه ڪوئي درد آهي، جنهن تي سنتن جو من هٿ آهي. جتي سائينء جو من هٿ آهي، جتي سنتن جي در تي نينو پيا نمن، جيڪي سنتن جي در تي نينو پيا نمن، تنهن کي سنت سچا دلداري ڏين، تنهن کي سنت سچا دلداري ڏين. لاهي دکڙا وڃن، ڏئي سکڙا وڃن، لاهي دکڙا وڃن، ڏئي سکڙا وڃن، جنهن کي هوت تنهنجي همٿ آهي، جنهن کي هوت تنهنجي همٿ آهي، جنهن تي سنتن جو من هٿ آهي، جنهن تي سائينء جو. من هٿ آهي، جنهن کي ڏک نه ڪوئي درد آهي، تنهن کي ڏک نه ڪوئي درد آهي، جنهن تي سنتن جو من هٿ آهي، جنهن تي سائينء جو من هٿ آهي. جيڪي سنتن جي در تي شيواداري ڏين، جيڪي سنتن جي در جا شيواداري ڏين، جيڪي سنت شرن ۾ سدائين سونهن، جيڪي سنت شرن ۾ سدائين سونهن، سي ته هوندا ڀاڳوان سدا رهن گلزار، سي ته هوندا ڀاڳوان سدا رهن گلزار، جنهن کي سائينء جي قسمت آهي، جنهن کي سائينء جي قسمت آهي، جنهن تي سنتن جو من هٿ آهي، جنهن تي سائينء جو من هٿ آهي. ڪنيا سنتن جي در جو پتڙو ٿجي، داسي سنتن جي در جو پتڙو ٿجي، نور نور ڪري پوء اتي وڃجي، نور نور ڪري پوء اتي وڃجي، هجن سنت سچا جيڪي ڪن جيڪار، هجن سنت سچار جيڪي ڪن جيڪار، پنهنجي پريميء کي ته گلي لائي، پنهنجي ٻارن کي ته گلي لائي، جنهن تي سنتن جو من هٿ آهي، جنهن تي سائينء جو من هٿ آهي، تنهن کي ڏک نه ڪوئي درد آهي. تنهن کي ڏک نه ڪوئي درد آهي، جنهن. جنهن تي سنتن جو من هٿ آهي، جنهن تي سائينء جو من هٿ آهي. چئو ننڍي جيڪو چوڻو هجي چئو، مان به چئي ٿي وڃان ڀئي چئو. جيڪو سڪ شرڌا سان ستگر در تي پريم ايندو آهي، تنهن جي ستگر آش پڄائي، اهڙو ستگر منهنجو آهي. تنهن جي ستگر آش پڄائي، اهڙو ستگر منهنجو آهي. قربان وڃان تنهن ستگر تان جو هر غم ساٿ نڀائي، اهڙو ستگر منهنجو آهي. اهڙو ڪامل منهنجو آهي، اهڙو ستگر منهنجو آهي، اهڙو ڪامل منهنجو آهي. جنهن جي ٻل تي جيئري آهيان، تنهن کي ڪيئن مان وساريان. جنهن جي ٻل تي جيئري آهيان، تنهن کي ڪيئن مان وساريان. جنهن در تان مون سڀ ڪجهه پاتو، نيم نه تنهن جو ٽاريان، نيم نه تنهن جو ٽاريان. نيم نه پنهنجو ٽاريان. رحم نظر سان نهار منهنجا دک ڇڏيندا لاهي. اهڙو ستگر منهنجو آهي، اهڙو ڪامل منهنجو آهي. جيڪو سڪ شرڌا سان ستگر در تي پريم ايندو آهي، تنهن جي ستگر آش پڄائي، اهڙو ستگر منهنجو آهي. قسمت واري آهيان ڀينر، ستگر مليا پورا. قسمت واري آهيان ڀينر، ستگر مليا پورا. ڪرپالوء جي ڪرپا سان سڀيئي ڪارج ٿيئڙا پورا. سڀ ڪارج ٿيئڙا پورا. سڀ ڪارج ٿيئڙا پورا. چنتا ڇا جي ڪريان مان، سڀ بار بغل تي آهي. اهڙو ستگر منهنجو آهي، اهڙو ڪامل منهنجو آهي. جيڪو سڪ شرڌا سان ستگر در تي پريم ايندو آهي، تنهن جي ستگر آش پڄائي، اهڙو ستگر منهنجو آهي. نام خزانو ڏيئي مون کي مالا مال ڪيائون. نام خزانو ڏيئي مون کي مالا مال ڪيائون. پل پياري جيء جياري من کي شانتي ڏنائون. منهنجي من کي شانتي ڏنائون. منهنجي من کي شانتي ڏنائون. ماڌو اهڙي ستگر جا گيت ٺاهي پيو ڳائي. اهڙو ستگر منهنجو آهي، اهڙو ڪامل منهنجو آهي. جيڪو سڪ شرڌا سان ست گر در تي پريمي ايندو آهي، تنهن جي ست گر آش پڄائي، اهڙو ست گر منهنجو آهي. قربان وڃان تنهن ست گر تان جو هر دم ساٿ نڀائي، اهڙو ست گر منهنجو آهي، اهڙو ڪامل منهنجو آهي. ٻيڙي ۾ چڙهو، ٻيڙي ۾ دير ٿي ٿئي. هاڻي باقي ٻه ٽي ڏينهن جلدي چار ڏينهن باقي آهن ڀئي چڙهو جيڪي رهيا هجن چڙهو چڙهو. چڙهو سنتن جي ٻيڙي ۾. چڙهو سنتن جي ٻيڙي ۾. چڙهو سنتن جي ٻيڙي ۾. چڙهو سنتن جي ٻيڙي ٻيڙي چتوڙ ويندڙ آئي ري ٻيڙي چتوڙ ويندڙ آئي ري. نامو به چڙهي ويو سدامو به چڙهي ويو نامو به چڙهي ويو سدامو به چڙهي ويو چڙهي وئي ميران ٻائي ري بابا چڙهي وئي ميران. اٿ چاندني اٿي ڪري اٿي ڪري. مان ڇپندس مان. سڀ سنت نچندا هئا ته هي وڏو ڏينهن اٿو، پوء اچي پڇتائڻو پوندو تنهن کان نچو وڃي. وري اهڙا وقت ڪونه ملندا آهن، وقت ويو سو ويو. مينا نچ، مان نچندس، مان ڊپندس، مان نچندس، مان ڊپندس. سائين در ڪٽيا ۾، سائين در ڪٽيا ۾، جهمريون ڇو نه پايان، مان لاڏا ڇو نه ڳايان، مان جهمريون ڇو نه پايان، مان لاڏا ڇو نه ڳايان، مان پيار ڪيو آ سائين سان، مان پيار ڪيو آ سائين سان، دنيا ۾ نه ٻئي ڪنهن سان پيار ڪيو، دنيا ۾ نه ٻئي ڪنهن سان پيار ڪيو، دنيا مان مون کي ڪجهه نه مليو، منهنجي سائين مون کي سڀ آ ڏنو، آهي آهي منهنجي من ۾، منهنجي تن ۾، رڳ رڳ ۾. ليڻا رام آيو او لالا راج آيو. لالا راج آيو. نمسڪار ڪيان مان پنهنجي سائين کي. نمسڪار ڪيان مان پنهنجي سائين کي. اڄ ڏينهن ميلي جو آيو آ. اڄ ڏينهن ميلي جو آيو آ. نمسڪار ڪيان مان پنهنجي سائين کي. نمسڪار ڪيان مان پنهنجي سائين کي. اڄ ڏينهن ميلي جو آيو آ. اڄ ڏينهن ميلي جو آيو آ. سنگن ۾ سائين پٽڙا لوڏيندو. سنگن ۾ سائين پٽڙا لوڏيندو. خالي جهوليون سڀريون ڀريندو. خالي جهوليون سڀريون ڀريندو. مون کي مهر کپي منهنجي سائين جي. مون کي مهر کپي منهنجي سائين جي. هن چتوڙ واري منهنجي سائين جي. هن چتوڙ واري منهنجي سائين جي. نمسڪار ڪيان مان پنهنجي سائين کي. نمسڪار ڪيان مان پنهنجي سائين کي. هن چتوڙ واري منهنجي سائين کي. هن چتوڙ واري منهنجي سائين کي. قسمت منهنجي ڪير بڻائي. قسمت منهنجي ڪير بڻائي. اڃا ته اڳتي ڇاهي هلائي. اڃا ته اڳتي. جي. نمسڪار ڪيان مان پنهنجي سائينء کي. نمسڪار ڪيان مان پنهنجي سائينء کي. هن چتور واري منهنجي سائينء کي. من چتور واري منهنجي سائينء کي. اهڙو نه ڪٿي رام ڏٺم. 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 دنيا ساري وئي ڀلجي. دنيا ساري وئي ڀلجي. سامهون ڀڳوان رام ڏٺم. اهڙو نه ڪٿي، اهڙو نه ڪٿي، اهڙو نه ڪٿي رام ڏٺم. اهڙو نه ڪٿي رام ڏٺم. ماکيء کان به مٺڙو آهي منهنجو سائين بابا ليلارام. ماکيء کان به مٺڙو آهي منهنجو سائين بابا ليلارام. دنيا ساري ٿي ديواني جپي سهڻي سائينء جو نام. دنيا ساري ٿي ديواني جپي سهڻي سائينء جو نام. اهڙو نه ڪٿي، اهڙو نه ڪٿي، اهڙو نه ڪٿي رام ڏٺم. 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 تاليان بجائو ساري تاليان بجائو. تاليان بجائو ساري تاليان بجائو. اهي آيا هر ڪوئي هي بولي ميرا ڪوئي هي آيا. چارو پاسي گل برسائو. چارو پاسي گل برسائو. پتا نهين گرو ڪٿي آوي. پتا نهين. سڀ دروازي کولو ميرا گرو هي آيا. گرو آوي تو ڪٿي بٺاوان. گرو آوي تو ڪٿي بٺاوان. ڪٿي گرو ڪا آسڻ لاوان. ڪٿي گرو دا آسڻ لاوان. دل ڪي دواري کولو ميرا گرو هي آيا. دل ڪي دواري کولو ميرا گرو هي آيا. ڦولان دا مين هار بناوان. ڦولان دا مين هار بناوان. گرو آوي مين گل وچ پاوان. گرو آوي مين گل وچ پاوان. گرو آوي هولي هولي ميرا گرو هي آيا. گرو آوي هولي ميرا گرو هي آيا. تاليان بجائو ساري تاليان بجائو. تاليان بجائو ساري خوشيان منائو. هر ڪوئي هي بولي ميرا گرو هي آيا. هر ڪوئي هي بولي ميرا گرو هي آيا. مليو عليء جو مٺڙو نالو باقي دنيا ڪوڙ آ. جپي سائينء جو مٺڙو نالو باقي دنيا ڪوڙ آ. ڇا خوشيون ڏيندا دنيا وارا. ڇا خوشيون ڏيندا دنيا وارا. دنيا مٿي جو سور آ. جپي سائينء جو مٺڙو نالو باقي دنيا ڪوڙ آ. جپي سائينء جو مٺڙو نالو باقي دنيا ڪوڙ آ. سائين تو سان دلڙي لڳي آ. سائين تو سان دلڙي لڳي آ. پيار آ تو سان منهنجو. پيار آ تو سان منهنجو. سائين تو سان دلڙي لڳي آ. سائين تو سان دلڙي لڳي آ. پيار آ تو سان منهنجو. آش آ بس دل ۾ منهنجي. آش آ بس دل ۾ منهنجي. توکان نه رهڻو دور آ. آش آ بس دل ۾ منهنجي. توکان نه رهڻو دور آ. ڇا خوشيون ڏيندا دنيا وارا. بلبل راجا گدي جي وارا ملي تنهنجي تي اچان هي لالا راجا چتوڙڳڙهه وارا ملي تنهنجي تي اچان ملي تنهنجي تي اچان ماتا ڏينهن تنهنجي ۾ گڇان ملي تنهنجي تي اچان ماتا ڏينهن تنهنجي ۾ گڇان ڏينهن تنهنجي ۾ گڇان بلبل راجا گدي جي وارا ملي تنهنجي تي اچان سائين لالا راجا چتوڙڳڙهه وارا ملي تنهنجي تي اچان. مورت تنهنجي عجب لايو، مورت لائي آهي شمع. مورت تنهنجي عجب لايو، مورت لائي آهي شمع. او شمع شمع، مورت لائي آهي شمع. او شمع شمع، مورت لائي آهي شمع. گل راج گڙي جي وارا، ميلي تنهنجي تي اچان. سائين لالا راج چتوڙڳڙهه وارا، ميلي تنهنجي تي اچان. پاڻ گهرائي گهر گهرائي آهي شمع. کي پاڻ گهرائي گهر گهرائي آهي شمع. ميلي تنهنجي تي اچان سائين لالا راجا چتوڙڳڙهه وارا ميلي تنهنجي تي اچان. پنهنجي لاڏل کي جهڻيا ٿي پايان پنهنجي لاڏل کي جهڻيا ٿي پايان جهڻيا پايان سر ٿي سڏايان جهڻيا پايان سر ٿي سڏايان او مالڪ آس پڄائي او آيو ويو ڏي پيو وڌائي وينر ڦولي ڪين سمايان او سرتيون ڦولي ڪين سمايان ست سهاڳڻيون گهر ۾ گهرايان ست سهاڳڻيون گهر ۾ گهرايان لاڏل جا سگن ساٺ ڪرايان لاڏل جا سگن ساٺ ڪرايان او مالڪ آش پڄائي او آيو ويو ڏي پيو وڌائي او ڀينر ڦولي ڪين سمايان او سرتيون ڦولي ڪين سمايان. پنهنجي ورون کي جهڻيا ٿي پايان پنهنجي ورون کي جهڻيا ٿي پايان جهڻيا پايان سناڻ گهرايان جهڻيا پايان نديء کي گهرايان مالڪ آش پڄائي او آيو ويو ڏي پيو وڌائي او ڀينر ڦولي ڪين سمايان. ستگر ساٿي ستگر ساٿي ڌن گر بابا ڌن گر نانڪ ڌن گر بابا ڌن گر نانڪ او هم ساٿي ستگر ساٿي او هم ساٿي ستگر جئي سچا پاتشاهه گرو راج صاحب ڪي سائين لهڻا رام صاحب ڪي جئي سائين لالا راج صاحب ڪي پوج ماتا صاحب ڪي جئي پوج اما صاحب ڪي سائين نارائڻ داس صاحب ڪي جئي ماتا پارپتي ديوي ڪي دادي صاحب ڪي جئي بابا ٽهليا رام صاحب ڪي سائين هرچو رام صاحب ڪي جئي سائين ٽيئون رام صاحب ڪي سائين شرن داس صاحب ڪي جئي سائين لڇمڻ راج صاحب ڪي سڀني سنتن مهاتمان گرديون ڪي جئي آيو لال ڪيو جهولي ٻيڙا ئي پار سدائين باغ بار سدائين شاهوڪار سدائين جپيون تنهنجو نام اوم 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 سڀني کي اوم شانتي اوم شانتي. بوتل نه پيتي.